بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، اے پچھوں ݙیہدے وے پاݨی جتھاں بندہ کھڑے، اے جا پکی ہے۔ اوندے بعد اے رولا تے اے ٹریکٹر کھڑے، انتشار کچی ہے۔ اے ساری ایں جا تے رتوکی بھراں شروع کیتی نے، تہاݙے سامݨے نظر آندی پئی۔ اے ایں جا تک ساری بھراں تھئی پئی ہے۔ اے ݙیکھ گھنو، اے نزدیک تھی کے ساری اے پچھوں بھراں تھئی پئی ہے۔ ایندے برابر اے رولا چلیا ویندے کھڑے تھیا تے جیویں بھراں کریسن، ایندے تلے کمپیکشن کریسن۔ کمپیکشن کر کے ولا اے ݙیہدے پئے ریم بݨیا پئے، ریم دے ذریعے تاں آندی کھڑی ہے، مٹی آندی کھڑی ہے، ایندے ساری مٹی سٹیندے پن۔ اے سامݨے ایں جا تک اے بندیاں دے اوروں تک رات تک تھئی ہے۔ ہݨ ان تے پرتے جتھاں او ٹریکٹر پرلا ڳیا ودے، پچھلا ٹریکٹر ڳیا ودے۔ تے اے اڄ دی بھراں تھئی پئی ہے، اے شروع ہن، جے تک پوری بھراں نہیں تھیندی، اے شاپر نہیں لڳ سڳدا۔ کیوں شاپر نہیں سڳدا؟ ہک تے ریم جلے پٹیسن، ریم پٹ کے ہݨ اوندے بعد شاپر کیویں لیسن؟ لوک آہدے پن شاپر لڳدے پن، تے ٻہوں لوک میرے گھنٹی کیتی پن، اتھائیں کھڑے ہن، بھئی پاݨی چھٹ ڳئے۔ میں کہ ساݙے کول تاں پاݨی توں نہری تاں کونی چھٹیا، تے انہوں کنوں پاݨی آ کے تے ٻئی ڳالھ ہے۔ تے ݙیہدے کھڑے کہیں قسم دی وݙی مشین ہی کونی، لوک ٻہوں آئے ودن ݙیکھݨ، لیکن حالے تک کہیں قسم دی مشین وݙی جیڑھی سݨدے پئے سے حالے تک نہیں پہنچی۔ تے ݙوجھا اے پاسا جیڑھا ایں پاسوں کم شروع ہے، تے جیڑھا ٻیا نواں تاں نال لیندے پن، بن کوں ودھیندے پن، تے الحمدللہ ایندے پاسوں ہی کم شروع ہے۔ سویرے نال ہی تہاکوں ݙکھائے سے شروع ہے، تے ایہا لائک۔